جی واجہ وشدل، السلام علیک۔ وعلیک السلام واجہ دلوش۔ بیا، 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 شریں حالاں بیار باریں۔ دلوش، منا خاصیں حال گون نی، بلے بیا کہ لہتے مردم چہ زیکیں گپاں چو بگوشتے نوشاں۔ دلوش، من تر پیسر گوشتگ، چہ مردم گپا بل۔ من تو ادا، تو وتی گپ کنے، من وتی گپ کنم۔ ما نچاریں کہ اے مردم کجا چیزا وش بیت یا وش نبیت۔ و اے یکے را وش بی، وش بی، یکے را نوش بیت، بل نوش بیت، حقی ہم ہستیں۔ اے ضرورت وَ نہ کہ درو ہر چیزی کہ من گوشوں یا من تو گوشے، درو دنیا یا مردم گوں من ترا تپاک ببن۔ نہ، بلے مردما گپاں بشموش۔ واجہ وشدل، یکے دگہ منا جست کرتگ ات چکانی باروا کہ تو دو سے روچ پیش من تو گپے جتگ ات کہ امروزے چک آ پیشیگی چک نہ انت و دگہ لہتے اڑ و جنجال انت۔ ہو، ہو، دلوش، اے بالکل ہنچ انت، من اشی سرپد اوں۔ بلے ما بچار، یک خشکا منندین و ہچی مکنیں، بدتر بنت مئے اڑ و جنجال۔ دلوش، چکا کہ چک انت، تو چک گوں گپ کنیت کہ آ مردم کہ لوگ شرتر انت، آ شرتریں مردم نہ انت۔ چوش چوشی گڑا آ دنیا زر پدا کپتگ انت۔ بازیں مردم منی تہ گریب انت، وتی ہما گریبی ءَ کن انت۔ و پہ ہمائی کہ ہستیں، وتی روزگار ءَ کوشست کن انت شرتر بہ بیت، بلے اے کہ آ پلان کسا چوشیں ماشین و گاڑی ہست یا پلان کسی چوکا آ وڑیں موبائل یا تلفون ہست، من ہم باید بہ بی، اے شریں گپ نہ انت۔ کسان چوک، کسان تئی واجہ دلوش، ہفتگی ماہی 1000 تومان، 2000 تومان، یک پٹولی، یک ڈبی ایر بکن، بگوش کہ دنیا توکا مئے انسانانی دنیا ہما انت، مروچی ہنچین گریب چورہ ہستنت کہ روچی ساعتی ہزاران ہزار چک چہ شدا مرن۔ و چکا پیش بداری مردم، اے سال دو بر، سه بر، چمپلی بگر، ننگ، کیکی بگر، دگہ چیزکی بگر، چکا ہمراہ بکن، بر بدے ہما جنوزاما، ہما کم دسترسا کہ چکی ہے، نماسگی ہے، بل چک بگندی۔ اشیں گپ اشیں کہ ما باید انت وتی کوشست بکنیں۔ گڑا واجہ دلوش دگہ، واجہ وشدل، مئے بلوچ یک دست پت و پیرکی گپا کننت، قدیمی ہبرا کننت کہ گلہ و گواہی کننت، بلوچی شت، بلوچی گار انت۔ تو چی گوشے واجہ وشدل؟ واجہ دلوش، بچہ ای پت و پیرکانی اگر ما پدا بگریں، ہر چی کہ آ کرتن ما بکنیں، ای ہما وڑا بیت کہ من وتارا کر بکناں، وتارا کور بکناں، وتی دامنا گوں آ دیمی مردم دامنا کہ منی پت یا پیروک بوتا گرہن بدیاں کہ ہر چی آئی کرتن من ہما رنگ کناں و ہمائی پدا رواں۔ ای بوت نہ کنت۔ ہما چیزی کہ شر انت، ما زیرینش، ما ندرش ہم۔ بلے اے کہ ما ہر پہکیں چیزی کہ پت پیرک ما کرتگ ما بکنیں، گڑا ما نیست نابود بیں۔ واجہ دلوش، پہل کن کہ دراج کش بو، مئے گپ باز انت، بلے باندا زندگ بات۔